ابن عمر رضی اللہ عنہما فرمان کن کہ كان الرجل في حياة النبي صلى الله عليه وسلم إذا رأى رؤيا قصها على رسول الله۔ مئے صحابہانی وتی یک دابے ات، آیانی وتی رہبندے ات کہ چاہے کسی اگر وابے بدیستیں گڑا صحبا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت اقدس وتی واب پیش کو کہ یا رسول اللہ، دوشی من اے چیز دیستگا۔ فتمنيت أن أرى رؤيا فأقصها على رسول الله صلى الله عليه وسلم۔ فرماتا منی ہم دلا کشت کہ اللہ، شرکیں وابے من ہم بگنداتوں، تاکہ من وتی اے وابا اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت عرض کناں۔ منی حالت چی ات؟ كنت غلاما شابا، یک ورنائیں نوجوان، كنت أنام في المسجد على عهد رسول الله صلى الله عليه وسلم۔ و من مسیت وپتت۔ شپے منی وابجاہ مسیت ات۔ فرأيت في النوم كأن ملكين أخذاني فذهبا بي إلى النار۔ واب دی کہ دو فرشتہ اتاں منی کرا، دوئیناں من گپت، منا کڈن اش کرت، من زرت شتن جہنم گورا۔ من جہنم دیست کہ إذا هي مطوية كطي البئر وإذا لها قرنان۔ من دیست کہ او یک چاہے کہ مردم جنت، مکرانی باز دمگانی چات، یعنی مئے بمپشت و مئے دمگان چاتا ما چاہ گوشیں، ببخشے۔ ما دیست کہ یک چاتے بلے بستگینے، یعنی چو گندے چاتا کہ جنن پدا آئی لمباں، آئی رہاں چو پہ ہشتے یا پہ سنگے یا پہ سنگ و سیمنٹے چیزاں چو بندنت و مہر کننت تاکہ ملوم بی، تاکہ مردمے حیوانے چیزے مشتریت و ملگوشیت و آئی تہا مکپی، یعنی آئی محفوظ کنگے واسطہ چو بستہ تاکہ اگر دپے مردم بندگ بلوٹی یک چیزے آئی دپا بدن۔ من دی چو چاہے پیما و دو حصہ ایں۔ من دگہ ہم دیت کہ إذا فيها أناس قد عرفتهم۔ من لہتے مردم دیست ہمدا ہمے جہنمیانی تہا کہ من پجا آورتاں، اے فلانی، اے فلانی۔ شمن کہ اے منظر دیست، فجعلت أقول أعوذ بالله من النار۔ من عرض کو کہ یا اللہ، منا چہ جہنم پناہ بدے۔ قال فلقينا ملك آخر۔ فرمائے کہ دگہ یک فرشتے گوما دوچار کپت۔ فقال لي لم تر۔ آ فرشتہ من تسلی دات، گوشتی کہ مترس، ابن عمر مترس، اے تئی واسطہ نہ انت، بزاں تسلی دات، دلجمی کو کہ اے چیزا کہ تو گندے، ترا اللہ پاکا کجام یک چیزے وابے تہا پیش داشتہ، بلے تو مترس۔